ابو بکر البلخی یک شام عالمے، اوشی شهر رجب شهر الزرع، رجب ماہ کشگ ماہیں، و شهر شعبان شهر السقي، شعبان ماہ کہ ہمشیائیں ماہ، اے آپ دیگ ماہیں، و شهر رمضان شهر الحصاد، رمضان ماہ ہامین ماہیں۔ حصاد نتیجہ ترا ہما رمضان ماہ رسی۔ گڑا منی عزیزاں، اگاں یکے وتی مچا گوش نہ کن، گڑا ہامینہ یہ چیزے رسی اگاں نہ رسی؟ آ رمضان ہوں انچوشی منی عزیزاں، تیاری لوٹی۔ رجبا چے، شعبانا چے، سلف صالح بیتگاں، آیا 6 ماہ پیسر دعا لوٹگ کہ اللهم بلغنا رمضان، کہ یا اللہ مارا رمضان ہست و سلامت بکن۔ رمضان 6 ماہ رند آیاں دعا لوٹتا کہ اللهم تقبل منا رمضان، کہ یا اللہ مئے رمضان عبادتاں قبول بکن۔ سجیں سال آیانی رمضان بابتا بیتا۔ 12یں ماہ آیانی فکر و خیال چی بیتا؟ رمضان ماہ بابتا بیتا۔ چمیکہ انچیں مہمانے کیتیں، انچیں مہمانے آ کیتیں و دمانا در کیت و رو۔ بلے خوش نصیب ہمشیں، رمضان ماہ خوش نصیب ہمشیں کہ آ مہمان نوازی ءَ یہ شری طریقہ داں و شری طریقہ مہمان نوازی ءَ زاں۔ و بلوچ قوم اللہ رب العزت فضل کرما چہ مہمان نوازیں قومے۔ گڑا اے چانسا و اے مہمانا چو دستا حالی کنکاں راہ نداں انشاءاللہ۔